آزادی دا ݙینہہ ہے تاں فل آزادی۔ میݙا سوہݨا سڄݨ، اللہ کوں شور پسند نہیں، یاد رکھے۔ حضور کوں خاموشی پسند ہے تے سوہݨے رب کوں وی خاموشی پسند ہے۔ واغضض من صوتک ان انکر الاصوات لصوت الحمیر۔ اللہ نے کوڑیاں مثالاں کتھاں ݙتیاں؟ سب توں بھدی آواز ہے اللہ دا قرآن آہدے کھرکے دی آواز۔ ہݨ یاد رکھے، ان دے نیڑے تھیوݨا چاہندے وے کہ بنداں دے نیڑے تھیوݨا چاہندے؟ جیڑھا پاسا تہاکوں پسند ہووے، فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر۔ حضور علیہ الصلوۃ والسلام لا صخابا فی الاسواق، حضور نے کݙہیں شور شرابہ بازاراں چ نہیں کیتا، نہ گھر اچ شور فرمایا تے نہ ڳلیاں چ شور فرمایا۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی حدیث مبارک۔ اللہ تعالیٰ کوں دھیما مزاج پسند، لہٰذا اس واسطے آزادی دا مطلب اے نہیں ہوندا کہ اساں ہݨ شور شرابہ کر کے یا عید آلی رات ہے تاں پوری رات کوئی ٻال سمݨ نہیں ݙیندا، سارے پٹاخے دنیا دے اسے ݙینہہ وڄدن تے اوہا رات وڄدن۔ تے لہٰذا ٻالاں دی کوئی اصلاح کرو، انہاں کوں ݙسو جو رب کیڑھے کماں تے راضی تھیندا ہے تے اوندا محبوب کیڑھے کماں تے راضی تھیندا ہے۔ عید دی رات تاں ظاہر ہے تے اسلامی رات ہے، چلو 14 اگست تاں اوکوں دنیاوی رات آکھو جائے تاں دنیاوی رات نہیں۔ عید دی رات ہے، شب برات ہے، شب معراج ہے، برکت والیاں راتاں کوں تاں اپݨے ٻالاں کوں آپ سکھاؤں چا۔ انہاں کوں کون سکھیسی سارے ٻالاں کوں؟ اساں ہی سکھاواں۔ انہاں کوں آکھوں، پتر، اڄ اے ٹوپیاں شوپیاں کر کے، ستھرے کپڑے پا کے، اللہ دی بارگاہ دے وچ کجھ محبتاں پیش کرݨ دی رات ہے۔ کہ ہاں بھئی، رب مناوݨ دی رات ہے، کجھ نفل پڑھݨ دی رات ہے، اللہ دی، اوندے محبوب دی بارگاہ وچ درود پاک دے تحفے تے گجرے پیش کرݨ دی رات ہے۔ اے راتیں پٹاخاں نال نہیں، پٹاخاں نال رب ناراض تھیندا ہے، اوندے بنداں کوں پریشان نہیں کرݨا۔ کہیں وی بندے کوں، کہیں وی مخلوق اللہ دی، چاہے او انسان نہ ہووے، کہیں وی مخلوق کوں، ساݙے ٻال اتنے یعنی بے تربیت تھئے ودے ہوندے نے، کہیں نے پٹاخہ ونڄ کے، کہیں کتا بیچارہ ٻیٹھے یا کوئی ڳاں منجھ ٻیٹھی ہے، اوندے نال ونڄ کے پٹاخہ رکھݨا۔ اور اندازہ کرو، اے جیڑھی ایذا رسانی والی طبیعت تے مزاج ہے نا، اے تاں مزاج دا ناں ہے۔ ہک او محدث ڳیا نا کہیں دے کول حدیث سݨݨ تے او ݙیکھے بھئی میں پہنچ تاں ڳیا، لیکن او ڄݨے کوں ݙٹھا کہ اوندا گھوڑا ٻدھا کھڑے نال، تے او گھوڑے دے اڳوں کوئی ٻوری کریندے، گھوڑا بے چین تھیندے تاں، تے ولا او ٻوری کوں منہ کھلیندا نہیں، گھوڑے دے اڳوں وت واپس کر گھندے۔ انہاں سمجھا شاید اس وچ کوئی گھا گھتی ٻیٹھے تے بھئی کھویندا نہ ہوسی گھوڑے کوں، اے کیا وجہ ہے؟ پچھے اس نے ݙسا بھئی سڄݨ، وجہ اے ہے کہ گھوڑا بکھا ہے تے میݙے کول کشے کونی ایکوں کھواواں، لہٰذا میں اس وچ پھپھڑیاں شپڑیاں گھتی ٻیٹھاں اس ٻوری دے وچ، ایندے نیڑے کرینداں، اے بیچارہ سمجھیندے بھئی جو گھا ݙیندا ہوسی یا کھاوݨ دی شے ݙیندا ہوسی، وت اے کجھ دیر آرام کر ویندے اس امید وچ۔ او ہے چونکہ کوئی شے وچ کونا، لہٰذا میں صرف قریب کرینداں تے وت ہٹا ݙینداں۔ اس محدث نے اس محدث کول جیندے کول ڳیا ٻیٹھا ہئی، حدیث پچھے بغیر اتھوں اجازت گھدی چا۔ اس پچھا بھئی سڄݨ آیا کیوں ہے؟ تیں تاں آوݨ دی وجہ ہی نہیں ݙسی، سلام کیتے ہی ٻہہ ڳئیں تے وت سلام کر کے ٹرا ویندے۔ اس آکھیا میں سݨا ہئی تیݙے کول فلاں موضوع تے کجھ حدیثاں ہن فلاں محدث دیاں، تے او سݨݨ آیا۔ اس آکھیا واقعتاً او تاں ہن، لیکن تیں تاں انہاں دا ذکر ہی نہیں چھیڑا۔ اس آکھیا وجہ اے ہے، میں آکھیا جیڑھا گھوڑے کوں دھوکا ݙے ݙیندا ہے، میں تاں او بنداں کوں وی دھوکا ݙیندا ہووے، کیونکہ مزاج تاں ہے نا دھوکے آلا۔ جیڑھا کتاں کوں ایذا ݙیندا پئے، میݙا سوہݨا سڄݨ، انہاں ٻالاں دا طبیعت وچ اساں ایذا رکھ چھوڑی ہے۔ اے چھوٹی ڳالھ نہیں کہ ساݙے ٻال کہیں لے او کہیں کھرکے بیچارے دے پچھ دے نال کوئی ڈرم بنھ کے تے تماشا کریندے ودے۔ میݙا سوہݨا سڄݨ، پتہ نہیں رب کائنات نے انہاں نال کیڑھے رنگ نال انہاں کوں تماشا بݨاوݨا ہے دنیا دا۔ اے چھوٹیاں ڳالھیں نہیں، ایہا تاں ویلا ہے انہاں کوں بندہ بݨاوݨ دا۔ اساں آکھیا کہ اے ماحول ہے، اللہ کوں مخلوق ٻہوں پسند ہے۔ بخاری دی حدیث ہے، ہک بندے صرف کتے کوں پاݨی پلایا، ٻیا کوئی کم کونی اوندا زندگی دے وچ جیڑھا چنڳائی دا ہویا۔ حضور فرمیندے نے، سفر دے دوران